السلام عليكم بنات، كنتمنى تكونوا لاباس. ان شاء الله الفيديو ديال اليوم تلقاكم بخير وعلى خير. اليوم ان شاء الله غادي نحضروا دي مادلين كيجيو زوينين بزاف وكيجيو ناجحين. غنحتاجوا فيهم جوج بيضات. انا هنا عندي 50 غرام ديال السكر، يمكن لكم تزيدوا يمكن لكم تنقصوا. 4 غرام ديال خميره الحلوى، 120 غرام ديال الفورس، وعندي 100 غرام ديال الزبده دايبه، وعندي هنا الشوكولا اللي كيبقى اختياري اللي غادي نديروه لتحت في المادلين بعد ما يطيبوا. دونك هنا عندي une tablette ديال الشوكولا. Donc aujourd'hui les filles, on va faire des madeleines. On aura besoin de 2 œufs, 5 g de sucre, 4 g de levure chimique, 120 g de farine et 5 g de beurre fondu et une tablette de chocolat. Donc on commence. نبداو على بركة الله. نديرو البيض، السكر، وغنخدموهم مزيان. Voilà, une fois qu'on a bien travaillé, غنزيد هنايا الخماره على الفورس. Donc la levure on la rajoute sur la farine. وغنديرها على 2 دفعات، يعني على 2 خطرات. Et on la rajoute en 2 fois. On نزيد الزبده، on rajoute le beurre. صافي هنا كنجيبوا المول ديال لي مادلين، وفي كل وحيده غنديروا معلقه كبيره. دونك dans chaque partie on va mettre une grande cuillère. بسم الله. صافي هنا كما كتشوفوا عمرناهم. غندخلهم الكونجيلاتور 10 دقائق عاد باش نطيبوهم. يمكن لكم ديروهم الا كان عندكم الوقت، يمكن لكم ديروهم غير في الثلاجه الفوق ساعتين عاد باش نطيبوهم. دونك là les filles, je vais les mettre au congélateur 10 minutes. Vous pouvez, si vous avez le temps, vous pouvez les mettre juste au frigo pendant 2 heures. صافي البنات هنا خرجتهم من المجمد كما كتشوفوا. ما تيقصحوش، يعني واحد 10 دقائق ما تيقصحوش. Là je les ai sortis du congèle pendant qu'ils étaient au congélateur. Donc moi j'ai préchauffé le four à 230 degrés. Voilà, donc là je vais les enfourner. غنديرهم في الفران شاعل على 230 درجه لمده ديال 5 ديال الدقائق، ونعاود ملي توصل ديك 5 دقائق نقص الفران نوصلو ل 180 درجه ونخلوهم يتحمروا على خاطرهم. غيدوب معنا تقريبا ديك 10 دقائق. au four à 230 degrés pendant 5 minutes. Et une fois que les 5 minutes passent, on baisse le four à 180 degrés et on les laisse 10 minutes de plus. Le fait qu'on les a mis au congèle direct au four, c'est ce qui fait le choc thermique qu'on a la petite bosse de la madeleine en fait. Voilà. دونك داك الشوك تيرميك ديال الحراره اللي تيكونوا هما باردين بزاف، يعني باردين وكندخلوهم الفران سخون، هذيك الشوك تيرميك هو اللي تيخليه كتكون ديك المادلين عندها هنايا واحد قبه نقدروا نقولوا قبه. فوالا كتكون عندها واحد القبه هنايا من الفوق. هذاك هو السر ديال علاش دخلناهم للثلاجه.
j'ai oublié de préciser que le four il est allumé en haut et en bas. Donc الفران نمشي على الفوق والتحت وكنديروهم الوسط. Voilà, on les place au milieu du four. صافي هنايا بعد ما طابوا كنحيدوهم كيف ما كتشوفوا كيجيو دايرين القبه ديالهم. في نفس المول غادا نحط بحال هكا مورسو ديال الشوكولا. Voilà, je vais les placer au four. Bien sûr il est éteint, juste que ça fond, donc le chocolat fond, après on les sort. غنحطهم غير في الفران وهو طافي، من حدو باقي سخون، غير كيذوب ليا الشوكولا صافي تنخرجو. صافي كيف ما كتشوفوا الشوكولا داب صافي. وغادا نجيب المادلينا بحال هكا. فوالا غنخليهم دابا حتى يبردوا مزيان في الثلاجه صافي، ونعاودو نحيدوهم من المول. دونك اون لي لاسو فوادير اي ابري اون لي ديمول. فوالا البنات هنايا خرجتهم من الثلاجه، انا درتهم في الكونجيلاتور باش دغيا جمد ليا الشوكولا. moi je les ai placés au congèle comme ça ça durcit plus vite comme vous voyez. donc vous pouvez enlever cette partie, moi ça me dérange absolument pas. فوالا غنحيدهم من المول. فوالا البنات لي مادلين ديالنا وجدوا كيجيو صراحه زوينين، كيجيو هشاشين، كيجيو رائعين في المذاق. فريمون كنتمنى انكم تجربوهم. الشوكولا تيجي بحال هكا كيف ما كتشوفوا، كيجي بريون صراحه، كيجيو لذاذين. يمكن لكم تزيدوا فيهم لي بيبيت دو شوكولا، يمكن لكم ديروا فيهم الفاني، يمكن لكم ديروا فيهم حامض، حتى هو كيجي زوين. دونك فوالا les filles sont prêts comme vous voyez. Le chocolat il est lisse, il est brillant. Donc comme je disais, dans la pâte vous pouvez mettre des pépites de chocolat, l'arôme vanille, zeste de citron, ce que vous voulez. Voilà. كنتمنى البنات الوصفه ديال اليوم تكون عجباتكم. كنقول لكم الى موعد قادم ان شاء الله. سلامه.